سديڪشا چانديا. اڄ مان توهان کي هڪ آکاڻي ٻڌائيندس. آکاڻيء جو نالو آ بڪبڪي ڪمي. هڪ تالاب ۾ هڪ ڪمي رهندي هئي. ان ڪميء جي ٻن هنسن سان دوستي هوندي هئي. ٽئي ڄڻا هڪ ٻئي جي ڏک سک ۾ هڪ ٻئي کي ڪم ايندا هئا. هڪ سال تالاب واري علائقي ۾ برسات نه پوڻ سبب تالاب جو پاڻي ڌيري ڌيري سڪڻ لڳو. حالت اهڙي اچي ٿي ڪي قوميء ني پنهنجي ٻن هنڌ دوستن کان مدد وٺڻ جو ويچار ڪيو. قوميء ني ٻڌايو ڪي تالاب جو پاڻي ڪجهه ئي ڏينهن ۾ سڪي ويندو. منهنجا پراڻ پکاڙو اڏامي ويندا. پوء ٻن هنسن ني چيو، اسان تنهنجي ڇا مدد ڪري سگهون ٿا؟ ڪميء ني چيو، توهان ڪٿان ڪائي مضبوط نوڙي يا لڪڙيء جو ٽڪرو ڳولي اچو. ان نوڙي جو توهان هڪ هڪ ڪري پنهنجي چيچ سان پڪڙينجو. وچ واري حصي کي مان وات سان پڪڙي ڪري لٽڪي ويندم. هو مان کي اهڙي تلاء ۾ پهچائجو جتي ڀرپور پاڻي هجي. پوء ٻئي هنس ڪميء جي ڳالهه تي کلڻ لڳا. ٻن هنسن چيو، اسان کي هڪ ڊپ آهي. ڪميء ني پڇيو، ڪهڙي؟